محفل و اجازت اچے مختصر غزل ہمراہ سر تدرو ہجرت و قطن خیشی کو ترتیب کیا، تدرو ہجرت و قطن خیشی کو ترتیب کیا، یا تمہ تیلو دیت کی یا تمہ تیلو دیتا رخصی کو ترتیب کیا۔ تبچے روزی علی روچیو گنک سہی، تبچے روزی علی روچیو گنک سہی، ودیتن خدایو سرتا مشکی کو ترتیب کیا۔ عشقو کیا آئین دستور قیدہ ضابطہ شرا، عشقو کیا آئین دستور قیدہ ضابطہ شرا، کھین گنی زمو مجبی تو چی کو ترتیب کیا۔ عشقو کیا آئین دستور قیدہ ضابطہ شرا، کھین گنی زمو مجبی تو چی کو ترتیب کیا۔ ظریف صاحب تان دیہا آوا بکن نا، تان دیہا آوا بکن نا بالفقہ المست گوین، تان دیہا آوا بکن نا بالفقہ المست گوین، تا دیہا ایتو بکن پوشی کو ترتیب کیا۔ تان دیہا آوا بکن بالفقہ المست گوین، تا دیہا ایتو بکن پوشی کو ترتیب کیا۔ مرمری ہوستان نوتھیے زخمی دی کو رسنا، مرمرین ہوستان نوتھیے زخمی دی کو رسنا، بوسم بھی کو پر مانڈوکان دوسی کو ترتیب کیا۔ مرمرین ہوستان نوتھیے زخمی دی کو رسنا، بوسم بھی کو پر مانڈوکان دوسی کو ترتیب کیا۔ ہمراہ سے رینین کیا گربختو دیتی روخان تے سکون بیان، رینین کیا گربختو دیتی روخان تے سکون بیان، تشا نئی جوگا جاو پاشی کو ترتیب کیا۔ رینین کیا گربختو دیتی روخان تے سکون بیان، تشا نئی جوگا جاو پاشی کو ترتیب کیا۔ شاہد صاحب ہے جنتی بھی تکیرائی، ہے جنتی بھی تکیرائی ما بھی کو کیا لوشرا، ہے جنتی بھی تکیرائی ما بھی کو کیا لوشرا، حشرہ پھک ما ہوستی ٹوکی کوسی کو ترتیب کیا۔ مختار نظر محفل شیر نظیر و شو بیتیا نوکی کھردیے بہچک سہی، نظیر و شو بیتیا نوکی کھردیے بہچک سہی، خیالو محلن اچھی زوفی کو ترتیب کیا۔